مالک دی مرضی ہے، رب ذوالجلال دی مرضی ہے۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ اللہ دے جس انسان the time ختم ہووے نا، نہ سیکنڈ اڳے ہوندے، نہ سیکنڈ پچھے ہوندے۔ اور ساݙے علاقے دے اندر کجھ عرصہ پہلے تساں وی ݙٹھا ہوسی کہ ساݙی وستی دے اندر ہک ݙودھ آلا ہئی کبیر پور پل دا، اور او ڳیا اڳے تک، ول واپس آیا، جس دے سر دے اتے ککر دا لڑا آیا۔ کجھ عرصہ پہلے دی ڳالھ ہے، تقریباً قریب قریب واقعہ ہے۔ ݙیکھو نا، سیکنڈ the وی فرق نہیں، سیکنڈ the وی فرق نہیں ہے۔ حالانکہ او چلا ڳئے اڳے، ٹیوب ویل تک ڳئے، لیکن ڳئے، حالی اس the time باقی ہے۔ لیکن پہلے وی گزرے اس جگہ دے، اس the time باقی ہے۔ ول دوبارہ واپس آئے، دوبارہ آ کے جس ویلے ول واپس ڳئے نا، اچھا، جس ویلے میں ونڄ کے اس لڑے کوں ݙٹھے نا، اور حالانکہ کوئی لکڑ کھادی ہوئی ہوندی ہے، چلو ول بندے دا دماغ کم کریندے بھئی یار، کھادی ہوئی ڈھے پئی ہے۔ لیکن جس ویلے میں اوندی حالت ونڄ کے ݙٹھی ہے، بالکل مضبوط، اس تے کوئی تھوڑی جہی وی کمی پیشی کہ کھادا ہویا نہ ہئی، بالکل ٹھیک ٹھاک ہے۔ لیکن اس دے باوجود کیا ہے، اس دا قانون ہے۔ اور نہ سیکنڈ اڳے تھئے، حالانکہ لڑا اڳے وی ڈھے سڳدا ہے، پچھے وی ڈھے سڳدا ہے، لیکن او ایسی جگہ دے اتے آئے کہ جیڑھا اس واسطے فکر موت بݨ ڳیا، اس واسطے آخرت the time ختم ہو۔ اللہ تعالیٰ دا ہک نظام ہے، اللہ تعالیٰ دا ہک نظام ہے۔ ونڄݨا ہر انسان دے، لیکن کجھ انسان ایسے ہوندن کہ جس ویلے ویندن بڑا دکھ تھیندے۔ ویندن، ونڄݨا میں وی ہے، ݙیکھو نا، اساں تساں اگر پریشان تھیندے، ونڄݨا میں وی ہے، تساں وی، ہر بندے نے، اے دنیا ہے عارضی ہے، مسافر ہے اور سفر دے اندر ہے، ہر بندے نے دنیا کوں چھوڑݨے اور چلا ونڄݨے۔ لیکن کجھ ایسے رشتے ہوندن کہ جنہاں دے ونڄݨ نال بہت بڑا دکھ تھیندے اور بہت بڑی تکالیف تھیندے انسان کوں اندرونی طور دے اتے۔ کہ اللہ سئیں حالی اتنا ہی، اس the time حالی اتنا نہ ہویا ہئی، لیکن اللہ تعالیٰ دنیا دے اندر اے چیزاں ݙکھا کے نا، اللہ پتہ کیا آہدے، تبارک الذی بیدہ الملک۔ اللہ آہدے برکتاں والی ذات میری ہے، کل کائنات دی بادشاہت وی میرے ہتھاں دے اندر۔ بے شک، بے شک۔ اللہ کیا آہدے، ریموٹ کل کائنات ہے۔ جس طرح ݙیکھو نا، ساݙے گھر دے اندر اگر ٹی وی ہووے نا، اس دا ریموٹ کیندے کول ہوندے؟ ہمسایاں کول نہیں ہوندا، کہیں کول نہیں ہوندا۔ ریموٹ دا جیڑھا ہوندے نا، ٹی وی دا ریموٹ، او گھر دے مالک کول ہوندے۔ او جو چاہوے، جیڑھا اسٹیشن لاوے، کیونکہ ریموٹ، ٹی وی دا مالک ہوئے، گھر دا مالک ہوئے، ریموٹ اسے کول ہوندے۔ لیکن اس کائنات دا مالک کون ہے؟ اس کائنات دا مالک کون ہے؟ ریموٹ کس کول ہے؟ میرے رب ذوالجلال کول۔ اس کائنات دا ریموٹ میرے رب ذوالجلال کول۔ جس ویلے چاہوے نا، اگر کوئی ماں دے پیٹ دے اندر ہی کھڑے نا، اگر او بٹن دبا چاہوے، اتھے ہی روح قبض کر ݙیندے۔ اگر کوئی دنیا تے آوے نا، ایویں چند ساہ گھندے، لیکن ریموٹ اسے مالک کول۔ ریموٹ کیا اسے مالک، بیدہ الملک۔